تساں دعا واسطے اور جنازے واسطے سواری نہیں جنازے شبی دی انتظار اچ بیٹھے ہو پتر چھوٹا منگے پیو لاڑ تو لے دیندن پتر جوان منگے پیو ناز تو لے دیندن پانچ سال دا پترے پہلے پھوپی ہے امیر عرب جعفر تیار دی نو علی دی تھی برا تو اکبر منگ کے پالا اے دے نازن الفالس علی اکبر دے لتھے چولے اونوں محمد کو پوائے میں جڑا وقت دے بابا جی حسن میں سلام چکرے سا یہ وقت ہی انتظار دے شاہ جی کوئی ایسا گھر نہیں جس گھر کو موت نہیں روایا ورسا جیڑے رو رو تھکے بیٹھے ہوئے لیکن جیڑے رشتہ دار جنازہ چاہمانا دن ایک دفعہ اچھا رون دن وہ صرف رومن نہیں ہوندہ وہ اچھا رومن ایک اعلان ہوندہ جیڑے باہر بیٹھے ہوندے نا سب حسیدیاں کر لیں اللہ میرے بڑے بھائی بھی ان بزرگان دی جگہ تے بھی ہیں مالک انہاں دے بچے دی عمر دراز فرماوے مالک نسلیں چزاداری منتقل فرماوے بڑی لائق اولاد ہے اور خوش نصیب ہو امام حسین دا ذکر کرائے نے مالک قبول فرمانا یقیناً قبول ہوون تے صفاں وچ دیاں میں تے دعا کرے نا جڑے بیٹھے ہو میرا وطن گھر ہے جڑیاں دور تو آئیں اور راضی ہو کے جاں رضا تے وارثاں دی ہے نا میں لوائے جو لہجان اچ بھائی فخر پڑے ایک جملہ عام ہے ذاکر عدن بے ہائے کرے خان جی نال علی کو ہائے دا گواہ بناویں بلا شبہ محمد دی قبر تے کھلوتا وعدہ ہائے نال علی مومن واسطے نہیں ہائے پردے چ بیٹھی زخمی کرنا علی سے حسین دی چھوٹی دی پوچھ دیئے پھوپھی اما تو اے کون ان 1400 سال بعد جنہ لاندا نہ ڈٹھا جنہ کچھ دا نہ ڈٹھا جنہ میں کو منتا کریں دا نہ ڈٹھا لیکن رون دے ان پین جی میں بابا ہون لتا ہوں اور بی بی آدھی میں اما وعدہ کرے ترائے دفعہ تا آلیہ فرمین ان جو تیرے بابے دے ازادار بسم اللہ بابا جی میرے استاد محترم بھی تشریف لائے مالک زندگی دراز فرماوے مالک سفر آسان فرماوے اما اکاؤن ان معصومہ تیرے بابے دے ازادارن اما میں وعدہ کریں نہیں اتنی دیر میں جنت اچھنا ویسا جب تک کی ناندی میں شفاعت نہ کر سا بچپن اچھ منگے س انار منگے بے موسم اس موں چم کیا کیس بیٹا موسم نہیں موسم ہوئے آتے جتنے آنکھیں جتنے آنکھیں ہیں میں تے کلائے دے ماں زمان لئی موسم تے کھاوے تیرا اکبری موسم تے کھاوے وطن آلیا گل کر کے شہزادہ رنہ رکسارا تے ہنجو آئیں عرش خدا دہلے آواز توحید آئی علی اکبر کو نہ روا اکبر دا رومنہ میں اللہ کو چنگا نہیں لگا مالک موسم جو نہیں حسین تو کوئی محتاج ہے ہتھ ودھا انار جانے میں خدا جانا حسین ہتھ ودھایا اللہ جانے ہتھ جنت چاہے یہ جنت مدینے ایک شاخ ہے جس تے پنج انارن پیو دی جھولی چبائے کہ ایک خادس داڑی تے ہتھ رکھ کے پیادے ہیں بابا خالق مصدن الکیڈا پیارے میرا ایک وستے دل لئی اس خالق نے پنج بھیجن کوئی بڑا احسان کرے چھوٹے تو احسان لہندہ نہیں لیکن شکریہ احسان دی ادھی قیمتیں پیو پتر صلاح کی تیئے بابا سجدہ شکر بندہ شکر دی رے مکی ہاتھ ایک غیبی چواز آئی حسین
تیرا دعویٰ نہیں میں کہیں دا احسان رکھتا نہیں میں احسان دا بدلہ احسان چکینا نہ نالے دا نہ بابے دا نہ ماں دا نہ بھرا دا حسین پیو پتر ایک انار سوچیا میں پنج بھیجے اگر میں اللہ کو دین واسطے تیرا ایو پتر علی اکبر بے موسم ضرورت پہ جاوے پیارت نہ کرے سے تھوڑے بنے آئے کی تیئے حسین آدھے مالک تو ایک اکبر آکھی ہے میں نال عباس دیسا میں قاسم دیسا میں اول دیسا میں محمد دیسا میں اوئی دیسا جڑا ماں دی جھولی چھولی خیرات مل گئی بابا جی دی دعا مل گئی بزرگ و راضی راسو دوجہ سوال 18 سال دی عمرش کیتا ہے جدا کوئی جوان پتر بڑھڑے پیو تے فرمائش کرے پیو ناز تو پوری کرن پیو فخر نال پوری کرن کوئی اساسہ ویچنو پوے ویچن جتنا پترہ نہیں ہے خواہشہ پیو جیسے بھی حالات ہوئے پوری کرن مسئلہ تھی ہوئی ہے تے پتر منگی ہے موت دی جازا بہلا ہوئی ازادار پہلے بول پہے علی اکبر کفن منگیا ایڈا حوصلہ امام مظلوم دا مو چم کیا کس کفن جو منگیا مات نو مل کے آیا کھڑو تے ادھے بابا میں رات دا ملے فرمایا آلیت کو پالنا لیے میں کہ مات نو ملے ادھے بابا بھلا ہوئے چاچے علمہ لے دا جائیں راتی میں نو ماں نل ملائے تھے جڑا میرا بدل تے لباس ہے اے میں نو میری ماں پوائے جڑے نوشات جوان علی اکبر دے ماتری بیٹھے ہو اتے آیت لکھی ہو یائی قالو انہ للہ و انہ الہ راجعون فرمائے جیتے کو ماں لباس پوائے تا آ میں کفن اچ بدلا جڑا بلدہ زندگی اچ نہیں رننا ماما بھیڑا سیہ جاتی ہیں یقیناً تو لیچے ذکر دیوارش موجود ہیں ماں در خیمے تھے کھڑی پیو پتر نو پوائے کفن گرے بان چاک کی تستماع شکر پڑے ہیں پاسا چاک کی تستماع شکر پڑے ہیں کمر بن بدھائے استماع شکر پڑے ہیں عرب امامہ بندن جتنے پیچ امامے دے بڑھنے ہیں حسین پتر دے تحت الحنک تے مکمل کر چھوڑے بی بی ہیں قرآن دیاں سورہ پڑھ دیاں حسین آدھا آلیہ منع کر ٹائم تھوڑے بس دو ایتاں دوراں کل نفس ذائقت الموت قالو انہ للہ و انہ الہ راج اس ویلے رات دے ہو کی شترتان شروع کی تھی اختتامی مرائل دعائیاں جملے اوکھی حاجت حد کھلے سے جوان بدہ ہتھ کدھی ماتم وستے نہیں اٹھین دا کفن پوا کے پوتر نو خیمہ ٹورے جین دا اکبر تے لگ دا جنازہ اکاوپ دی جین چلی اکبر چویٹ پردہ دار حلکہ تے رومن ہوئے تو ذاکر دا محتاج مرضی دیاں 17 مرضی دا بن اگر پزن دا کو جاکر اٹھے تیرا گریہ دیر ہوندے ماتم کرنا ہوئی تا نوہ دا جلوس دا شبی دا محتاج ہے نا پہلا ماتمی حلقہ بغیر ذاکر دے گریہ بغیر جلوس دے ماتم ازاداروں کوئی بی بی ادھیے وس مدینہ کوہرام مچویں دے کوئی ادھیے برباد مدینہ کوہرام مچویں دے چاچا صرف کوہرام نہیں ماتم شروع ہے ماتم ہتھاں دا نہیں پتھران دا بھلا ہوئے ہائے توازے تھے شکیل قلبی نے جیڑا حسین لے یوسف دیواری ہائے نہیں کر سکتا پوتر پہ ویندہ ہوئے نا پردیس پڑھن تھے پتہ ہوئے 2-4 سال نہیں ملنا گھر دے افراد الویدار رو کے کریں تیرا زیارت دے پہ ٹردہ ہوئے تک بڑا ماحول غمگین ہوندہ امام زامن سارے رشتہ دار ملنا تے جدہ کہیں پتہ ہوئے میرے پوتر ونڈے تھے ولنے ہی کوئے نہیں اے جیندہ انج لگدہ اے جیندہ نہیں اکبر دا جنازہ ہے کتاب دلہم بہور الگمہ سید محمد علی لکھنوی 36 ویدے شداد علی اکبر دے لکھے وطن علی امی ویدے خیمہ دے اندر 17 خیمہ تو باہر
میں صرف چار ویدے پڑھ کے بابا جی دے حوالے ممبر کرن لگا سب تو پہلے اما ملن آئیے جڑی 18 سال برکے جپال شرم کر کے نہیں گریہ بلند کریں کرلا کروں میں زمانہ پوچھے تا سیئے شویلے رات مٹی تے بائک وین کیوں کریں دے رائے نہ دا کیڑا نقصان ہوئے ملن آئیے ماجن کڑیل جوان بیٹھے دی اکبارا ملو سینہ چما او بندہ بے شک ہائے نہ کرے جڑا سفروں والے آوے تما سینہ چمے ہوئے جے دیا سکھ دیا ماں آوے پترہ لے ہاتھ چم دیا سیکن اللہ وے بچڑے دیا اللہ دیا داڑیا چم دیا دل نہ بھری وے ماں و پترہ دیا پشالیا چم دیا ودن لے آمہ سیلہ چم اکبرہ دے 18 شال ملو برکی اج پلے دی رہی بازار بھیجے لیا وے جدہ والکی اللہ ہے میرے رخشار چم دیا وے آج میرا سیلہ گجھو یا دیئے 18 سال تحجد دی نماز مسلح تیرا بابا سران دی دی چھیندہ رہا ہے ہر دو رکعت نماز پڑھن دے بعد سات سات وار تیرا سیلہ بھلا ہوئے ہر اکھے چھنجے وقت ماں ملن آئی آلیا پالن آلیا اکبر دی ماجد ملن آیا دی اکبر آجا آلیا دوے دے من لالی مسجما آمد برا لے آمہ اوکے جم دی اکبر نو رئی ہے ویدی آلیا دو رئی ہے وقت بہن ملن آئی جڑی چاچے دنوں بڑی دلو ٹھیک تھی ماں داڑی چمیئے بھیڑ بھیرا دے ہاں چمیل علی اکبر دے ہاں چمن دے بعد مدینے دے بائی ودا گیا دیے بیمار تانگا لہا اکبر سہرے لئی پا بھلا ہوئے آخری ویدہ جوانہ تو دیشے دا جڑے کڑیل جوان علی اکبر دے ماتمی بیٹھے جڑے نوشاد بیٹھے ہو چمیٹ پردہ دار بابا جی مل دی رہی علی اکبر گھوڑے تے سوار رہے کل غلام باز جدہ علی اکبر گھوڑے تے سوار اس خیمہ چاہے جتے سید سجاد ستے ہوئے چاچا بھیرا بازو لیل بھیرا کمر دا زورو لیل بھیرا وندہ پتہ لگ دا ہے جدہ ہیک ٹورول پیو مادہ جنازہ چاہیا یا ہوئے زلگی اچھ دکھوئے وزن بھولوئے لائے نہیں بھلدا کوئی جوان بھیرا دا جنازہ چاہوئے او جوان لوگ گھوڑے تلائے آئے ستے ہوئے بھیرا دے پیرا دیا تلیاں دا بوسا لے آئے آنکھ کھولیے سجاد دیتا ہے بھیرا کفل پایا ہوئے آدھے ودہ میں کفل دوئے پالے آئے آدھے دوزو ستے ہوئے آوے ملو کفل بابے پوائے آدھے اس اللہ کفل ملو دے میرا لباس تو پا آدھے دو بستر تے سام میں میدان ویلا جیدہ جوالا پھر آدھے قدمت جھڑ گیا دل نہیں سجاد او برچی سو کیے مولا لکدیو سبازار آدھے لونو میل دا ٹھلناو کا شرابی دا دربار بہنا نال کھلا کے لون گھل دے اللہ چشمہ ہے جس